ہمراز صاحب۔ تیکوں کیا آکھے، تیکوں بھل ڳئے۔ تیکوں کیا آکھے، ہو تیکوں بھل ڳئے۔ او دلدار بھلاوݨ سوکھا نئیں، تیݙی جھݨک بھلاوݨ سوکھی اے، تیݙا پیار بھلاوݨ سوکھا نئیں۔ تیݙی دید دے جانی پیاسے ہیں، مسکار بھلاوݨ سوکھا نئیں۔ اساں شاکر آپ کوں بھل سڳدوں، ہو پر یار بھلاوݨ سوکھا نئیں۔ امب ساوے تل ویندے عشق دے معاملے وچ، بندے چنڳے چنڳے رل ویندے۔ ہو کیا تھی پیا تیں وانگوں ڈھیر نہیں پکرے، کئی بغض چ رہ تے بغض رکھے، کئی بغض بغیر نہیں پکرے۔ اساں وقت دے مارے لوگ ہیسے، ساکوں شام سویر نہیں پکرے۔ ساکوں پھند کیا اشتر پکرن ہا، ہو ساکوں اپݨے پیر جو نہیں پکرے۔ کھوہ کندھیاں تے نہیں واہندے، کھوہ کندھیاں تے نہیں واہندے، سنگتاں نکھڑ ونڄن، مزے زندگی دے نہیں راہندے۔ ٻیلی پترا کوں۔ حسینی بند، دوستاں دی فرمائش، توجہ۔ لے ݙاڑھی پوندی وو، ٻیلی پترا کوں دل خوش تھیندے پیو ماء دا۔ تیکوں سوہݨی ݙاڑھی لہہ پئی اکبر، ہے لکھ احسان خدا دا۔ ایݙوں رہ وی پھٹے، اوݙوں ݙینہہ وی مکے، اتوں لڳ ڳیو ہتھ وے قضا دا۔ تیݙی ماں دے اکبر ہور ارادے، وے تقدیر دا ہور ارادہ۔